الو بن بطوش، كي راك؟ مليح؟ لا يا تبون، انا ماناش مزيان. انت اكدت لي باللي غادي نمشي في زيارة رسمية لايرلندا، وباللي ايرلندا تعترف بالجمهورية الصحراوية، وبعد ما مشيت وتصورت مع الرئيس الايرلندي طلعت ايرلندا ونفات باللي تعترف بالجمهورية الصحراوية، ووليت اضحوكة عند المحتل المغربي. سمعني، هذاك بطيطيش، تجمع الخوخة نتاعك معانا وهدر مليح. انت فين عمرت جد بوك رحت في زيارة رسمية لشي بلاد في العالم من غير جنوب افريقيا؟ ولكن يا تبون، انا راني زعيم البوليساريو، والسمعة ديالي راها ضاعت في تندوف من بعد هذا النفي اللي عملاته ايرلندا. واش عملات لينا برك هاد الزعامة نتاعك يا بن بطوش؟ ياك صار لينا 40 عام نسلحو فيك باه تسرق لينا الصحراء المروكية، وما راكش قادر حتى تتجاوز الجدار العازل. راكم انتوما اللي ترفضوا تحاربوا معانا العدو المغربي. كون خنزريحة دخل معانا الحرب كنا هزمنا المحتل المغربي. لا، خنزريحة نتاعي عنده ظروف وما يقدرش يحارب ضو، راه يخاف اثناء المعركة تزيرو البولة وياخد رصاصة طائشة في البوبو نتاعو. لا يا تبون، راني نقدر نلبس les couches بومبيرس مضادة للرصاص ونحارب المراركة يا جدك. لا، خنزريحة نتاعي، ما عندك وين تروح. علاه les couches المضادة للرصاص راح تمنع المراركة يقعدوك عاود على القرعة نتاع كوكاكولا كما عملوا في حرب أمقالة؟ راح نسد الخوخة نتاعي بالسيمة قبل المعركة يا جدك. وياك تمشي تعملها يا خنزريحة، المراركة إلى لقاو السيمة في الخوخة نتاعك راح يقعدوك هاد المرة على الشينيور.